مچھی لگ گئی، اللہ جانے کتنے من ہے۔ او ہو ہو، او ہو ہو، او ہو، مچھی جی، او ہو ہو۔ او ہو ہو ہو۔ او ہو، یہ کیا ہویا؟ او، بچے بھی ہس رہے ہیں جی، مچھی لگی ہے، ترا نکلی گیا جانے نا۔ او ہو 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 ہو۔ یہ تو جناب بےعزتی ہو گئی ہے جناب۔ تساں تے کوئی شکاری صحیح شکاری نو۔ ایویں ذرا پہاڑا تکیا تو تساں نسی، مچھی پچھے چھک مارنی ہے۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج اڈا لانچ پر آئے ساں کوئی ولاگ بنانے واسطے، تے اے بھائی مل گئے، انہاں نے سہ ملوک بھی بھریا اس نے۔ تساں اس تو بعد دیکھیا ہے۔ تے اجا نا ولاگ جناب، اڈا لانچ، بڑا سوہنیاں رونقاں جناب، تے لوگ سیر واسطے آئے ہوئے نے۔ اے بھائی جناب مچھی نا شکار کرنے سے آئے سن اپنے علاقے نے، چترا پڑھی رہنے، تے انہاں سہ ملوک سنایا۔ یوٹیوب واسطے بھی تے ٹک ٹاک واسطے، اتھے وہ ویڈیو اپلوڈ کرساں۔ تے جناب آؤ پھر نظارہ تکنے آں سارا سسٹم، کیا کیا جناب بچے نہانے نے ادھر، تے لوگ مچھیاں پونے واسطے بھی آئے نے۔ اج بڑی رونق ہے کیونکہ اج اتوار ہے، اتوار والے جیہڑے ہمیشہ بڑی رونق ہونی ہے۔ فی الحال ہن رونق مزید ودھسی۔ اے جناب سپیڈ بوٹاں پر لوگ اپنا سیر کرنے واسطے اچھنے۔ جی۔ اے جناب میرے محترم جناب بہت اچھے گریٹ آدمی۔ انہاں جناب سیف ملوک اس تساں اگے جا کے ویڈیو چ تکیا ہے، بڑا سوہنا سیف ملوک پڑھیا ہے۔ تے آئندہ بھی انشاءاللہ انہاں نال رابطہ کرساں جے ویڈیو جیہڑی ہے، جیہڑی وائرل ہوئی، تے پھر انشاءاللہ انہاں نی لوڑی کہ انہاں نے گھر جا کے بھی سیف ملوک جناب ریکارڈ کراساں۔ آؤ تکو کیا کیا نظارہ اڈے لانچ نا۔ تے اس تو بعد یہ ایک استاد پھکی ہے، اس نے کول بھی جناب انٹرویو گھنساں۔ تے آؤ پھر چلنے ہیں۔ لو جی جناب، استاد پھکی ہے اتھے جناب بائی پاس روڈ پر، اے جناب ریڑھی لانا۔ تے اس نی جناب بڑی مشہورگی ہے ماشاءاللہ۔ لو جی استاد پھکی آ گیا، زندہ باد۔ ہاں جی سر۔ لو جی جناب، اے استاد پھکی ہے اورنگزیب صاحب۔ اچھا جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ہاں جی جناب، اج ٹھیک ہے، ماڑا خیال پٹی چھوڑیا۔ ہاں، ہن چھٹی نا ٹائم ہو گیا جی استاد جی، تک سکنے ہو گرمی کتنی ہے تے چھٹی نا گرمی، ٹائم ہو گیا۔ گرمی تے، گرمی نا تے علاج ہے پھر جناب، بناؤ، لوکاں نی عوام خدمت نی کریا کرو۔ اپنا بھی علاج ختم ہو جانا۔ اے راتی جناب 8 تو پہلاں پہلاں جناب چھٹی کریا کرو، اس تو مطلب پہلاں نہ کرو، کیونکہ اس لے بڑا رش ہونا، اس لے لوگ پینے، ہن تے ٹائم ہے لوگ انجوائمنٹ کرنے تے ادھر جناب ڈیم پر اچھنے نے۔ تے اے جناب تہاڈی کوئی گل صحیح ہے، میرے کول لائٹ نا، وڈی لائٹ نا بندوبست نہیں ہے نا۔ وڈی لائٹ نا بندوبست جناب تساں کوئی کری دینے، کوئی آخنے آ کوئی۔ تے کوئی لائٹاں نا بندوبست کر دیو تے میں راتی 10 بجے تک بھی بیٹھا رہساں۔ بیٹری نا بھی تے گیس نے جی، پیسے کماؤ تساں تے علاج اسے بندوبست اساں کراں۔ پھر اپنے بندیاں نا تے فائدہ ہونا چاہیے نا۔ فائدہ تے فائدہ تو اٹھائیں تے پیسے میں خرچ کراں۔ او تے پھر اے تھوڑا جہا تاں کوئی ہونا چاہیے نا سارے۔ نہیں، تھوڑا کتنا، او ہے بھئی، اے تاں اساں پینے ہی کونا، جے تے کوئی ہے کوئی جوس جوس۔ پیو نا، میں تانوں پہلاں آفر لائی ہے، حالانکہ ٹک ٹاک تے کوئی بندہ آفر نہیں لانا، فریش جوس بنا کے دیساں، دوواں نال ایک گلاس فری ہے۔ ٹک ٹاک نہیں، یوٹیوب پر ہے، تے جے تے کوئی مہینہ کھن روز ایک گلاس پلانا رہے تے پھر چلو کوئی گیس شیس تو آنی دینے۔ روز پیو، دیہاڑی ترے واری آ کے پیو۔ کوئی دیا بتی تو آنی دیاں، کیوں بھائی؟ ہاں، پیو نا۔ بندہ پینے والے کی پتہ ہوئے مٹھا وی کے پینا۔ اچھا جی۔ چنا چاٹ نال وی آفر ہے، چواں نال ایک فری ہے۔ سموسہ چاٹ وی چواں نال ایک فری ہے۔ میرپور، میں شہر جے تساں ہی لائی ہے، مٹھے نہیں، ہور تاں کسے نے۔ کسے نہیں لایا جناب۔ شہر میں ایک بندے کو پہلے نے سامنے ریڑھی لگی ہے، ہاں۔ وہ 400 روپے نا گلاس دینا پیا مٹھے نا۔ بھائی، بھائی، بھائی۔ 400 روپے نا مٹھے نا گلاس دینا، میں آخیا میں 250 روپے نا دیساں، تے دوواں نال ایک فری بھی دیساں۔ اچھا۔ وہ اس کی دیساں فری، جیڑا ساڑا چینل تکنا پیا۔ زندہ باد۔ تے نالے سبسکرائب ہو کے نہ اگے آنے اس۔ سبسکرائب کرو۔ تے سبسکرائب بھی کرو تے نالے او میری ٹک ٹاک بنی ہے، اتھے بھی کوئی لائک شائک فالو کرو بھائی۔ اے جناب نعیم رضا نام ہے میرا، استاد پھکی 1122۔ 1122 ہے؟ 1122۔ اے 11 تے 22 ایک ادارہ پاکستان وچ جڑا فوراً پہنچنا۔ پر نال پھکی نال بھی کوئی مصیبت بنی ہوئے تے فوراً پہنچنا، ایمرجنسی ہوئے تے فوراً پہنچنا۔ تے تم بھی سارا پہنچنا ہے۔ یا۔ 1122 ہے؟ 1122 ہے۔ بڑی گل ہے جی جناب۔ اچھا، اج چھٹی کری جلے ہیں جی۔ یا۔ اساں آئے ہاں جناب، تہاڈا انٹرویو کنال کنے آں تے اور خیر ہے، ٹھیک ہو؟ ماشاءاللہ گزارا ہو جانا۔ بہترین گزارا ہے جی۔ کیا روپیہ کو 2000 دیہاڑ کمائی کنے ہو؟ او سر، 2000 دا تے دیہاڑ کمائی ہے، پر نہ اج انہاں دھارے والے بہوں آ گئے۔ دھارے والے کرنے، دھارے اتھے کرنے؟ اوہ ہوئے ہوئے۔ کون؟ استاد جی، اج پوری دیہاڑی 1700 روپیہ دھار ہویا۔ او ہو ہو، کس نے نال؟ اے جڑے عام پکے گاہک ہن۔ پکے گاہک نہیں، ڈھلی پالیسی نہ رکھیا کرو ذرا۔ پالیسی نہیں ہے، او سخت رویہ اختیار کرو۔ وہی جڑا بندہ پھر مڑنے والا ہوئے۔ کتھے مڑنا ہے؟ واپس مڑا میرے کول۔ انہاں کی دھار دینے آ، ویسے لوکاں کی تے آنا 7 فٹ دور۔ نسنے والا نہ ہوئے جڑا پتہ بندہ مڑی اسی ہے۔ جی، مڑنے والا۔ واہ جی واہ، اے تھوڑا لیٹ کرے گا، شامی جناب بند کریا کرو، جلدی نہ کریا کرو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بس جی، خدا حافظ۔ آؤ جی جناب، اڈے لانچ پر جناب ماشاءاللہ بچے نہانے نے، حالانکہ نہانا نہیں چاہیے، گورنمنٹ کی طرفوں پابندی ہے۔ کیونکہ جنہیں تیراکی نی جاچ ہے، او نہان، لیکن تکو لاپرواہی نال کس طرح نہانے۔ کیا خیال ہے؟ یہ بات غلط ہے۔ کوئی ڈبی گیا بچہ، یہ تکو سارا ہی لاپرواہ ہوئے۔ چلو، انہیں ترنے نی جاچ ہوسی، لیکن یہ کہ یہ کم چنگا نہیں کہ ہمیشہ دو ترے چار بندے، اللہ معافی دے، ڈبنے۔ پچھلے سال بھی پتہ ہے، او اس جگہ، او جتھے مچھوے نا، دو بچے ڈبے سن اس موسم وچ۔ ہاں، اساں پتہ ساڑے گھر اپر نا، اے پائی رہے گھر۔ اے تمبو نہیں جیہڑا سوا، اس نی سیدھی پر۔ ہاں، اساں آپو تھلے آئی گئے ساں، میں ویڈیو بنائی سی نا۔ جی، اے وی شکاری، شوقیہ شکاری جی جناب۔ تے چلو، شغل میلہ تکیا کرو، اچھا کرو، ایڈے لانچ نے پر انجوائمنٹ ہونی ہے، بچے ذرا خوش ہوئی جانے، کیا خیال ہے؟ تے یہ تو کوئی احتیاط، لیکن ضروری ہے کہ جس جاچ وے، او نہ آئے۔ تے پتہ بچے تے لاپرواہی نال ادھر آئی جانے، ٹرنے ٹرنے جناب، تے بعض اوقات اے اس طرح گڑبڑ ہوئی سکنی، اللہ معافی دے۔ تے پھر کرنا کوئی وی نہیں نا، پانیاں اچ تے بھائی جی باہر وے بندہ پٹھا سدھا ہویا، بے ہوش ہویا، اس نے کوئی جانے بندے۔ تے پانیاں اچ تے کوئی رسک نہیں کرنا، کدے 5 سیر وزن وے نا، او چان ہی نہیں ہونا، 5 سیر وزن تساں چائی کے تساں تر نہیں ہونا۔ اوکھا ہوئی جانا بس۔ اس مارے بڑی ضروری احتیاط ہے، ہمیشہ ہی خرابی ہونی ہے۔ ادھر بھائی وی جناب لگے ہوئے نے ماشاءاللہ جی۔ اے ماڑا چینل ہے یوٹیوب نا جناب، میں تاں بنانا ویڈیو۔ شعر؟ شعر سنسو؟ واہ۔ لو جی بھائی ملنے، بھائی کتھا گھر سنے؟ چترا پڑی اپنا علاقہ جی، پھر تے کیڑے پچھے سابقہ کتھا نے ہو؟ فارورڈ کوٹہ آزاد کشمیر۔ اچھا، اچھا، چترا پڑی، چترا پڑی پتہ ادھروں گئی ہوئی ہے اتھوں، جی، جی۔ بڑونی والے پاسوں۔ بالکل۔ منڈے والے پاسوں۔ تے بہرحال چلو، فارورڈ کوٹہ۔ ہاں جی، کیا فرمان، تساں کوئی چینل ہے وے؟ نہیں، چینل کوئی نہیں۔ ہاں جی۔ بس ایک شوقیہ۔ شوقیہ شعر سناسو؟ جی۔ سناؤ۔ سرکار میاں محمد۔ ہاں، سناؤ جی، سناؤ۔ چلو آگے دیکھو۔ ہاں، چنگیاں دا تے ہر کوئی بندا، تے توں مندیاں دا والی۔ واہ، سبحان اللہ جی، سبحان اللہ۔ اچھی، بڑی اچھی گل ہے جی۔ او اک وسیلہ تیرے ناں دا، میری عملوں جو بوچ پتر اے شاہ ملوک۔ لی حالی۔ جس دل اندر او عشق سمانا، تے اوس نہیں او پھر جانا۔ او سوہنے سوہنے او ملن ہزاراں، تے اساں نی او یار وٹانا۔ واہ جی واہ، سوہنی آواز ہے جی، ماشاءاللہ، زندہ باد، بہت گریٹ۔ جناب، کیا ناں سوہنا؟ نعیم احمد۔ نعیم احمد، اے وی طرز ٹھیک ہے، جیڑی ساڑی پہاڑی طرز ہے نا، جیڑا تساں پٹھواری شعر سنے ہونے ہو، اس نے وچ جیڑی سادڑی جی زبان ہے، تو اس نے سرار زیادہ نہیں لانی، آواز خوبصورت ہوئے، تو پھر وہ اس طرح نال ساڑے علاقے چ اس طرح وہ گانے نے۔ یا تساں سہیل گجر تکیا ہوسی او یوٹیوب پر، اے منڈی بہاؤالدین نا یا گجرات نا، اس طرح نا، وہ بڑے سوہنی پڑھنا۔ لگی ہے؟ لگی مچھی جی، لگی مچھی، لگی، اللہ جانے کتنے من ہے۔ اوہ ہو ہو، اوہ ہو ہو، اوہ ہو، مچھی جی، اوہ ہو ہو۔ اوہ ہو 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 ہو۔ اوہ ہو، یہ کیا ہویا؟ او، بچے بھی ہس رہے ہیں جی، مچھی لگی ہے، ترا نکل گیا جانے نا۔ اوہ ہو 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 ہو۔ یہ تو جناب بےعزتی ہو گئی ہے جناب۔ تساں تے کوئی شکاری صحیح، صحیح شکاری نو۔ ایویں ذرا بھارا تکیا تو تساں نسی، مچھی پیچھے چھک مارنی ہے۔ مچھی لگا تو چھک مارا ہے۔ اے لانچ آ رہی ہے جی، واہ جی واہ۔ سپیڈ بوٹ جی، ماشاءاللہ، ویلکم، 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 ویلکم جی۔ بلے، بلے، بلے۔ اے 12 منٹاں چ پار ڈڈیال جائی سکنی ہے جی۔ 12 منٹاں چ ڈڈیال اتھوں میرپوروں اڈا لانچ توں ڈڈیال دندے نال 12 منٹاں چ۔ سپیڈ بوٹ ہے جی، اسی آخنے تیاں سپیڈ بوٹ ہے نا۔ کون جی، مچھی نہیں لگی، مچھی نے بجائے ایک کاغذ لگ گیا۔ اوہو، یہ تو بےعزتی ہو گئی ہے، بےعزتی ہو گئی ہے۔ نکے ہس رہے ہیں جی، ماشاءاللہ۔ بھائی ہوراں نی بےعزتی ہو گئی ہے، اوہو۔ یہ تو کیسا شکاری ہے جناب، شاپر اس نے پکڑ لیا۔ اوہو ہو ہو ہو۔ اوہو، بچے بھی ہنس رہے ہیں، بڑی ہنسی کا مقام مل گیا ان کو کیا۔ تساں بھی لایا، کنڈی آندی بھی ہے۔ اس طرح پھرنے ٹرنے آئے، میرپور آئے ہو؟ او، پھر بےعزتی نہیں تساں کرنے ہو، کوئی رلی گیا جناب، تساں مطلب ہسنے ہو۔ شوق، ٹھیک ہے، شوق ہی ہے نا، کیڑا کوئی مچھی نا بھکھا ہونا۔ مچھی بندہ کھانا والا ملے آپ کی نہیں گھننا، لیکن اتنا دھپا چ اچھنے ہو، اتنا مصیبت سہنے نے، مطلب ہے، یہ ہونا ایک شوق ہے، ایک انجوائمنٹ ہونی ہے۔ تے اے، ہاں نا، ٹھیک ہے نا، تھوڑا آؤٹنگ ہونی نا، بندے نی جیڑا نا، طبیعت جیڑی آ، ہشاش بشاش ہو جانی، خوش ہو جانا، فریشمنٹ ہو جانی نا۔ آٹا لانے ہو؟ جی، جی۔ نالے چھچھڑے بھی؟ آندراں۔ کس نیاں؟ ککڑاں نیاں۔ اللہ۔ ککڑاں نیاں آندراں۔ واہ جی واہ۔ آندراں نال نہیں، ڈنگوئے نال لگیاں، ڈنگویا اج کل بڑا جلدی ملنا۔ جی، جی۔ بارش ہوئے تے اتھوں ہی لبھی جائے تساں کی۔ بارش ہوئے تے اتھوں ہی لبھی جائے۔ لو جناب، اے بھائی اساں جناب انہاں سہ ملک بھی سنایا، نال ہی مچھی لگی گئی، تے انہیں شک سی مچھی ہے، لیکن اے شاپر۔ اوہو، بڑی جناب، اے تو، اوہو ہو، اے تو بڑا گھاٹا پیا۔ پر چلو کوئی گل۔ واپس آ گئی ہے جی لانچ، واپس، واپس، واپس۔ او، اے ماڑا خیال ہے صرف 4-5 منٹ گئے نا، تے مڑی واپس آ گئے نا۔ اے 4-5 ہزار روپیہ کنے ہوسن؟ 4000۔ ہاں، 35، 4000، 45، 5000۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ سیر سپاٹا، بچے تو کوئی خوش ہوئی گئے۔